السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ ٻیا سب خیر ہے، ٹھیک ہے وے؟ اڄ اساں مال والے برانڈے دے وچ ٻیٹھے ہیں۔ کل تقریباً کوئی ہائی 1، 1:30 the time ہائی، پر اساں گھر آسے، مال والی حویلی وچ بندہ کوئی کائنا ہائی۔ تے کتا جیڑھا ہے، او وی حویلی دے وچ کائنا ہائی، پتہ نہیں کیڑھے پاسے یعنی کہ غائب تھیا۔ حالانکہ او حویلی کوں چھوڑ تے کتا کݙاہیں ویندا ہی کائنی، اصلوں کائنی ویندا۔ لیکن کل اے ہے، کتا بالکل حویلی اچ ہائی کائنا۔ اچھا، ݙوجھے نمبر تے ڳالھ اے، کبوتر تہاکوں پتہ ہے مال والی حویلی دے وچ میݙے ہن۔ اے کامران دے، اے ݙیہدے پئے وے، اے کبوتر اوندے ٻیٹھن، میں اندر ٻیٹھا نا، اے ٻیٹھن۔ او تلے بندر تلے اڄ او کتا ستا پئے۔ اچھا، تے او ڳالھ اے ایویں کوئی کل یعنی کہ نا جوان دا کبوتر کوئی چا تے چلا ڳئے۔ کوئی آیا ہوسی، چھوہر آیا ہوسی، کوئی وݙا جوان، کوئی سیاݨا بندہ کائنی آیا، کبوتر چا تے چلا ڳئے۔ اچھا، او شامی جیں ویلے جوان آئے تاں اوندی تاں دھاڑ دھاڑ آئی، آکھے، "میݙا تاں کبوتر غائب ہے۔" میں آکھیا، "یار، تیݙا کبوتر غائب ہے، ہݨ میں تاں غور نہیں کیتی، میکوں تاں پتہ ہی کائنی۔" او میݙے نال جوان بڑا غصہ کیتے سی۔ اچھا، تے آکھے، "کتا کہیں کھݙے ہے؟" میں آکھیا، "یار، کتا پتہ نہیں کل میکوں لڳدے کائنا آئی، نہ تاں حویلی دے وچ کہیں کوں جرات ہی کائنی ہوندی، بندہ یعنی کہ لت رکھے چا۔" تے میں آکھیا، "یار، کتا ہائی، پتہ نہیں کیڑھے پاسے غائب تھی ڳئے۔" ٻا آکھے، "جلدی کرو سی، میݙا تاں کبوتر قیمتی ہے، میکوں کبوتر چاہیدا۔" میں آکھیا، "یار، اتنا ہے کہ توں ایہو نہ کر، حوصلہ کر، تیکوں پتہ ہے۔" میں آکھیا، "حسن گھر ہائی کائنا، حسن اُݙے راہیا وڈھوݨ ویندے۔" میں آکھیا، "میں مال دی کرینا، اوندے توں بعد روزہ ہوندے، ول جݙاں نماز پڑھی تے میں تاں ونڄ تے سم پئی ہومی، اپݨا یعنی کمرے اچ پیا رہی ہومی۔ جیں ویلے نماز the time تھیا، نماز پڑھ تے ول کمرے اچ۔ باقی جیں ویلے مال the time ہوندا تے میں ہوں ویلے مال اچ آنا۔ تے لیکن اڄ جیڑھا ہے، او کیویں آہدن، اساں چوکیدار ہاں، مال دے وچ ٻیٹھے ہیں۔" یعنی کہ کبوتر جیڑھا نا، تقریباً ہائی کوئی 1، 1:30، 2 the time ہے، جیں ویلے میں ایݙے آیا تاں او کبوتراں والی کھݙی، یعنی کہ نا، او تالا جیڑھا ہے، او ترٹا کھڑا ہے۔ او ترٹا کھڑا ہئی، کھلا کھڑا ہئی۔ چلو، میں آکھیا، اللہ خیر کریسی تے اللہ بہتری کریسی۔ ماں او جوان یعنی کہ نا بڑا میݙے نال غصہ کریندا رہ ڳیا، آکھے، "یار، تساں کو،" میں آکھیا، "یار، کتا ہی تاں ودا ہئی، ول ہݨ میں ایندے وچ کیا کر سڳنا، میں توں بادشاہ بندہ، یعنی کہ اللہ خیر کریسی۔" اچھا، اڄ مزے دی ڳالھ اے، نظام اے بݨے، کتا وی او بندر دے تلے پئے، میں تہاکوں ݙکھاواں۔ اوئے ڈونگی اوئے۔ اوئے، او ݙٹھے وے، اے بندر دے تلے پئے۔ اچھا، میں وی برانڈے دے وچ ستا پیاں۔ اچھا، او بندہ آ ڳئے، اے پچھاوڑے دروازہ آ کھڑکائے سی۔ چلو بھئی، دروازہ کھڑکائے سی، کتا تاں بھائی تے دیوار تے چڑھ ڳئے۔ دیوار تے جیں ویلے چڑھے، میں ڳیا، میں کہا، ہاں۔ آکھے، "یار، او کامران دا جیڑھا نا کبوتر کل اُݙا ودا ہئی تے ساݙے کول ونڄ لتھے تے اساں پکڑ گھدے تے اوہو کبوتر ݙیوݨا ہے۔" میں آکھیا، "جی اوئے، جی اوئے۔" میں آکھیا، "اچھا، کل؟" آکھے، "ہاں۔" میں آکھیا، "چلو ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی۔" میں آکھیا، ہوراں نے اڳاں وضاحت میں نہیں کیتی، بھئی توں چوری چا ڳیا۔ میں آکھیا، "حالی کبوتر تاں گھنوں، ول بعد اچ جیویں ہوسی۔" او کبوتر آ تے گھر ٻیٹھے ݙے ڳئے۔ اساں اوہا یعنی کہ نا برانڈے دے وچ چوکیدارا کریندے ٻیٹھے ہیں۔ ایݙے اُݙوں ڈونگی او بندر تلے ستا پئے، ایݙوں میݙے ݙو دلبر میݙے کول کھڑے ہن۔ ایݙے ݙیکھو۔ اوئے دلبر! اے ݙیکھے وے، اے ݙو دلبر وی کول کھڑے ہن۔ تے بس اڄ برانڈے اچ یعنی کہ نا پئے، مال ٹائم تھی ڳیا، گھاہ شاہ پینے۔ اے ݙٹھے وے۔ مال ایݙے پچھاں کھڑے، ہݨ بندراں تے ٻدھے نے، اتھ ٻاہروں گھاہ چینے، گھاہ وڈھے نے۔ یا مال دا، ہݨ مال پچھاں چھاں وچ ٻدھوں۔ ساݙے چینل کوں جے سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ بس اساں کم یعنی کہ نا ہݨ اے مال دے اتھے چھاویں دے وچ ٻدھوں۔ اے کبوتر ٻیٹھے وے سہی ہوندا، جیڑھا کل اے جیڑھا بندہ ݙے ڳئے، اے کبوتر ٻیٹھے۔ ݙیہدے پئے وے، بڑا سوہݨا شہزادہ اوندا کبوتر ہے۔ بس ول جانا نا، بندے وی تے تہاکوں پتہ ہے، ایݙی مال تے دھپ آئی کھڑی ہے، مال ہݨ چھاں اچ ٻدھے نے تے گھاہ شاہ پینے۔ ول اساں آپ ریڈی تھینے، دھانے دھونے، فریش تھینے تے ول جیڑھا ہے میں نے نماز پڑھدے ہیں، ݙیہدے پئے وے اساں آپ ہی یعنی کہ نا بالکل حال توں بے حال تھئے ودے ہیں، یعنی کہ نا دھاؤں نا مال شال کوں گھاہ شاہ پا گھنوں، اوندے توں بعد ول جیڑھا نا دھانے دھونے تیاری کرینے، فریش تھینے۔ میں سئیں آندا پیاں، آندا یار، اے آیا کھڑے میݙا سوہݨا شہزادہ مٹھا بھتریجا، اینکوں بھوں ݙیوں۔ ساریاں مرچاں ماشاءاللہ چنڳیاں تھیاں پئیاں۔ اے رلے کیں کوں گھدی ودا ہیں؟ فاتر شاہ کوں؟ اچھا، اے بھوں چواوݨ آئے تہاکوں؟ اچھا، مٹھا پہلوان کہ پھکا پہلوان؟ پھکا۔ پھکا؟ اچھا یار، ایں کر، اے تھوڑی تھوڑی یعنی کہ نا مٹی یعنی کہ اتوں ہٹا گھنو۔ تے ول جیڑھا ہے سیدھا، اے تھوڑی تھوڑی اے ہے مٹی، اے تھوڑی تھوڑی یعنی کہ چا تے او اتھے پچھے انڈے سٹے۔ ماشاءاللہ کݨک ݙیکھ ہاں بھوری تھئی نہیں کھڑی ہے۔ اگر جیویں اڄ ݙینہہ نکلا کھڑے نا، ایویں ݙینہہ نکل پوندے نا، صرف 15 ݙینہہ کݨک تیار ہے۔ لیکن کݨک تیار ہے، بھاویں تیار ہی تھی ونڄے، ماہ رمضان توں بعد ہی وڈھݨی ہے۔ ماہ رمضان توں پہلے یعنی کہ نا کچھ وی نہیں تھیندا۔ تے روزہ تاں ول صاف ظاہر ہے، ہݨ پسینہ لتھا کھڑے۔ روزہ ہے یا فاتر تیکوں؟ کیا نہیں؟ ہیں؟ کیوں؟ ذرا ایں منہ کرے نا۔ اے چھوٹے ایݙا سارا ہے، روزہ توں نہیں رکھ سڳدا ہے۔ اے گگا۔ اچھا، اڳے رکھیندا ہے؟ اچھا، تے گگا تیکوں تاں روزہ ہے ویسے؟ کیا نہیں؟ تیں رکھے کیا نہیں؟ پچھے مٹی نہ سٹ۔ ہیں؟ تیں رکھے کیا نہیں اصلوں ہی؟ کیا وجہ؟ کے تھی ڳئے؟ طبیعت خراب تھی ڳئی؟ طبیعت او، ابے بالے کول ہے نا دوائی، او ݙیسی۔ جیڑھے چھوہر دی طبیعت ٹھیک نہ تھیوے۔ نہیں، نہیں، واہ، ایکسپائر کݙوں تھی ڳئے؟ خیر منگ یار، حالی دیر ہے اوکوں۔ تے اوندے کول علاج وغیرہ ہے پیا، او ݙیندا ہے دوائی۔ توں ݙسیں ہا نا ول میں۔ تساں یعنی کہ نا رڄیاں کھڑیاں وے ہیں۔ اڄ گھاہ تہاکوں میں پاتی رکھے نا، حسن تاں کائنی آئی نا جیڑھا۔ اچھا، اوندے کبوتر یعنی کہ نا داݨا پاݨی اڄ پاتی وین رڄے۔ مال نال کم تاں تھی ڳیا فائنل۔ ٹھیک ہے، مال والا کم فائنل تھی ڳیا۔ تے ہݨ ساݙا کم وی مک ڳیا۔ نماز the time تھیندا پیا، نماز پڑھدے ہیں۔ افطاری the time توں آیا۔ حسن دا پتہ کرینے، حسن آیا ٻیٹھے۔ تے میکوں لڳدے دروازہ ایݙو کنڈا ݙے ڳئے۔ چلو، کنڈا ݙے ڳئے، کوئی ڳالھ نہیں۔ آئے، میکوں لڳدا ہے آئے تے ول ڄاݨے نا، ݙٹھے سی، ݙیکھ تے چپ کر تے ٻاہر نکلݨ والی کیتی سی۔ میکوں لڳدا ہے ٻاہر پتہ نہیں کیا کرݨ ڳیا ودے، کوئی ݙسا تاں کائنی سی۔ چلو، ݙیہدے ہیں کیا کرنا ہے۔ مسجد وچ آ ڳیا سی، بس تھوڑی دیر ہے اذان کوں، اذان مل ونڄے تے ول نماز پڑھدے ہیں۔ مسجد وچ آ تے کھڑے ہیں، ہݨ انتظار ہے اذان دی، اذان تھیسی تے نماز پڑھسوں۔ اللہ خیر کریسی، بس نماز the time ہی تھیندا پیا۔ ایہو اذان the time ہی تھیندا پیا زبان۔ وے۔ آؤ ول نماز پڑھوں۔ ہیں؟ کوئی نہ، تساں نہیں وے ہوندے۔ ہیں؟ ہاں؟ آ ونڄ، مسیت وچ لنگھ، کچھ نہیں تھیندا۔ ہیں؟ ہیں؟ آیو وے؟ ہاں، میں ہک مسیت وچ نماز پڑھ گھنوں نا۔ یا۔ کوئی نہ۔ پڑھدے ہیں۔ ہاں؟ پڑھدے ہیں۔ پڑھدے ہیں۔ بس۔